بىز بۈگۈن مۇنداق ئوخشىغان راك قورۇمىسى تەييارلاپ باقايلى. راكنىڭ ئوزۇقلۇق قىممىتى ئىنتايىن يۇقىرى، بۇنى ھەممىمىز بىلىمىز. شۇڭا بۇ راكنى بىز ئۆيدە خۇاياڭ ھەر خىل رەڭگە قورۇپ يېسەك شۇنداق ياخشى بولىدۇ دەپ قارايمەن. بىز باشتا راكنى مۇنداق ئادالايمىز، باشتا بىز ئىچىنى ئۈزۈۋېتىمىز. ئاندىن كېيىن ياچەر بىلەن بۇنىڭ مۇشۇ يېرىگە تۆتىنچى بۆلەككە بىز تىقىپ، بۇنىڭ ئۈچەي باغىنى تارتىپ چىقىرىۋېتىمىز. ئۇنىڭدىن كېيىن قايچا بىلەن بۇنىڭ بۇرۇتىنى كېسىۋېتىمىز. بولدى. قازانغا ئازراقلا ماي قۇيىمىز، جىق ماي قۇيۇپ بۇنى زالى قىلىشنىڭ ھاجىتى يوق جۇمۇ. شانى سالىمىز. ئۇياق بۇياق ئۆرۈسەكلا بۇ قىزىرىدۇ، بۇ پىشقىنى. راك بەك ئاسان پىشىدۇ. ئەگەر سىزنىڭ چاڭپۇرۇڭىز قوزغىلىپ، بىزە ئۇزاقراق قورۇۋېتەي دېسىڭىز، بىرەر مىنۇت ئارتۇق قورۇسىڭىز بولدى مانا. مايدا بىردەمدە مانا ئالدۇق. بۇنىڭ مېيىنى يەنە ئايرىم بىر قاچىغا ئېلىۋېتىمىز، يەنە بۇنىڭ تېخىمۇ ئازراق ماي قۇيۇپ قويىمىز. ئاندىن سىڭجاڭ بىلەن سامساقنى سېلىپ بىردەم قورۇپ، بۇنىڭ پۇراقلىق تەمىنى چىقىرىۋالىمىز. كەينىدىن ما چىڭسەينى سالىمىز. مەن كۆكسەينى بەك ياخشى كۆرىمەن، شۇڭا چىڭسەي سېلىۋالدىم. رەڭگىمۇ چىرايلىق چىقىدۇ، تەمىمۇ ياخشى بولىدۇ. بۇنىڭغا ئازراق ياڭيۇ قوشۇۋەتسەڭلار مەيلى، قەلەمچە قىلىپ. چىڭسەينى ئازراق قورۇپ، بۇ سەل يۇمشىغاندەك قىلىشىغىلا چوڭ ئۇستامنىڭ راك قورۇمىسى مۇشۇ تۆلۆسىنى سالىمىز. بۇ تۆلۆ سېلىشىمىز بىلەنلا، بۇنىڭ پۇرىقى بىراقلام چىقىدۇ. بىز بۇنىڭغا ھېچقانداق باشقا نەرسە سالمايمىز جۇمۇ. مۇشۇ تۆلۆ يېتەرلىك. شۇڭا بىز چوڭ ئۇستامنىڭ چوڭلۇقى بار دەيمىز. ئاندىن بىز ئېۋىيان تەييار قىلىۋالغان راكنى ئۈستىگە سېلىپ قورۇيمىز، ئىككىلەشتۈرىمىز، ئالىمىز. تەخسىگە ئېلىپ، ئازراق بۇنىڭغا كۈنجۈت چېچىۋېتىمىز. بۇنىڭ رەڭگىمۇ چىرايلىق چىقىدۇ، تەمىمۇ ياخشى بولىدۇ. شۇنىڭ بىلەن بىز ئائىلىدە سىرتتا پالانى پۇلغا ئېلىپ يەيدىغان راك قورۇمىسى تەييار بولدى. ئۇنداق سىزمۇ سىناپ بېقىڭ. شۇنىڭ بىلەن بىزنىڭ بۈگۈنكى دەرسىمىز تۈگىدى. دەرستىن چۈشتۇق.